چہ درساں ساری من وتی تمامیں قیادت کہ بلوچستان ءِ نیشنل پارٹی ءِ اتکا چہ مختلفیں علاقہاں و خاص طور ءَ پنجگور ءِ سنگتانی کہ آہاں مزنیں مچی ءِ گوما اتکگاں و وتی مرکزی و صوبائی قیادت ءِ و کیچ ءِ قیادت ءِ و وتی کابینہ ءِ، ضلعی تحصیل کابینہ آنی منتواراں کہ آہاں ہپتگی ءَ اے تربت ءِ توکا سیاسی ایکٹیویٹیز کتا، جھنڈا جتا و آہاں خواری کشتا، انگت آہانی توکا خواری کشگا ہاں۔ مرچی کہ مچی اے حوالہ ما گوشیں کہ مرچی مئے واسطہ وشیں روچے کہ واجہ منشی محمدی فرزند فیصل جان و آئی وارث شیر جان و دومی گسیں مردم بلائیں ہجومی شکلا و مئے واجہ آسکانی صاحب نیشنل پارٹی ءَ اتکگ انت۔ آہانی آہگا پارٹی دیمروئی کنت، پارٹی دیما روت۔ من امید انت کہ آ شپ تا روچ پہ پارٹی ءِ واسطہ کار کناں۔ واجہ ما شمئے منتواراں، پارٹی ءِ نیمگا، درسیں سنگتانی نیمگا شمئے منتواراں۔ جو سنگتاں چونی ءَ تفصیل گپ جت، من دو سے ایشو ءِ سرا گپ جنیں کہ چو مبی پدا گڑا ما دور ہم اتکگے دماں برتا۔ یک ایشوی وجہ و مستریں اے وقتی مئے واسطہ ہمیش انت کہ سرکار او نزانی لفظ سرمچار استعمال بکی، بلکہ مسلح پارٹیانی توکا یک پارٹی ہے کہ آ نیشنل پارٹی آ را شما سیاست ءَ تر نیلی، سرکاری ہم نیلی۔ 2018 نے الیکشن ءَ سرکار ہم نیشتا۔ سرکار ءِ نیلا کہ مردم سمجھا کے، بلے ای واجہانی نیشنل پارٹی ءَ گوں بغض و کینگ منی خیال ءَ انگت ءَ دو دنتان واجہ ءَ۔ 15 سالے گوستات۔ آئی ءِ دماغ ءَ نشتا کہ جی من نیشنل پارٹی ءَ نیلی۔ مول بشکی مرگا آئی ءِ ہوشام ایرموش نہ بوت۔ من واجہ را واضح گوشگ لوٹی، بی ایل ایف ءِ کماش ءَ را، مولا بشکی مرگا پد مئے ترس در اتکا، چہ ما اے نندوکاں یکے چہ مول بشکا شتر نہ انت۔ یکے چہ یاسین ءَ شتر نہ انت، یکے چہ نسیم ءَ شتر نہ انت، یکے چہ شفیع ءَ شتر نہ انت، یکے چہ لال بشکا و محمد حسین ءَ شتر نہ انت۔ تو بسوچ، بجن مارا، اے چی گپے تو جنے؟ تو ٹیکہ دارے بلوچے کہ جی ملا برکت ایجنٹے، ملا برکت ءَ گونڈو یا کسے میر غوث بخش بزنجوئی کسے سیاست زرتا، مرچی پیرے۔ تو گوشے ایجنٹے، آ کہ ایجنٹانی نیمگا برو نا۔ نامے زانے تو منی ترا گوشیں گوں کیا، برو نیمگے بارے تی پیما زانا نہ زانا۔ دو گونڈو دیم دیے مائے کشکے واسطہ۔ تو مزہ ہی زہمے جتا۔ کہ ملا برکت کسے نا، ڈیتھ اسکواڈ، ڈیتھ اسکواڈ، ڈیتھ اسکواڈ ءَ تو برو نہ ہنی کرا، کیشے ڈیتھ اسکواڈ نی نہ کرا برو، گوادرے گنی برو، پنجگورے گنی برو، تر معلوم بیتے۔ سجیں پارٹی کسے گوں چائنیز ایمبیسیڈر ءَ ملاقات کنا، ہچو نہ گوشے۔ بی این پی کاں، پختونخوا کاں، اے این پی کاں، ہزارہ ڈیموکریٹک پارٹی کاں، مسلم لیگ کاں، باپ کاں، پیپلز نیشنل پارٹی کے کاں، ترا دمالو گرنت کہ جی اے گوں پوج ایجنٹاں۔ ترا یک گپے گوشگ لوٹاں، ما اے سرزمین ایجنٹ انت، ما کسی ایجنٹ نہ انت۔ تو کہ آہانی ایجنٹ ئے، آہاں ما شر زانی، من تی پوٹ اسپیت کتا گمانی گوما، بلکہ زبان بندے منی۔ ما آہانی تالے نان نہ وارتگاں کہ منا گوشتگ ایجنٹ بو، ما ایجنٹ نہ بوتگوں۔ مرچی مارا کسے کشے، کشے بکش۔ ملا برکتی کشگا چی بی؟ انچو میر حاصل خان گو، ایک جان ہے تو لے لو یا خدا لے۔ اے درسیں نیشنل پارٹی والا کشگ نہ با گوں تو۔ سجیں پارٹی برو انت، سیاست بکن انت، من نیشنل پارٹی ءَ نیلی۔ ما یک واضح پیغامے دیگ لوٹاں واجہانا کہ واجہ ستر سوچے بلے الکاپ و بماں، سوچن چو تنگوا گوناپ و باں، اے نیشنل پارٹی دیما رو نہ کٹی۔ مارا چو کہ میر رجب ءَ گوشت، اے ما ہم بلوچی چکاں، بلے ما برادر کشی نہ لوٹاں۔ ما برادر کشی نہ لوٹاں۔ تو اے گونڈو ءَ دیم they بے کشگ ءَ زن، ما اے گونڈو ءَ نہ زاناں کئے انت۔ بلے چونکہ ما عدم تشدد ءِ پیداواراں، ما اے تشدد کتا، ما اے زاناں چون گران ایں۔ بلوچی ءَ گوشے، آرگاں جاہ ءَ بسنگا چو وت کم کنے، تاریخ ترا نہ بخشی۔ نیشنل پارٹی ءِ کشگا ایشی ءِ فیصلہ تاریخ کنت کہ بلوچ ءِ دوستواہ بوتا، کہ بلوچ ءِ دژمن۔ منی واجہاں، مرچی مئے انچیں بلائیں سر چہ ما شتا۔ قاضی مرچی موجود نہ ایں۔ قاضی ءِ روگا نیشنل پارٹی چورا بوتا۔ محمد یاری روگا، غفار ہوت ءِ روگا، غلام حسنی روگا، نیشنل پارٹی چورا بوتا، بلے نیشنل پارٹی نہ کٹتا۔ من اے گپا پارٹی ءِ پریزیڈنٹ ءِ حیثیت ءَ گوشاں کہ مرچی نیشنل پارٹی ءِ حقا انت، شمئے درسیں سنگت دانشورانی گوما دستبندی کیں، اے کشا مئے مزیں مستریں مردم بازیں نشتگ انت کہ ما بایدیں لوگ لوگا برواں نیشنل پارٹی ءَ را، نیشنل پارٹی ءِ آواز ءَ ببرن، آئی ءَ را منظم بکناں۔ او اے واجہانی کہ مارا برے گوشن شما ماڑے 18ویں ترمیم ءَ شتگاں، پریس کانفرنس کتگ، ڈاکٹر مالک و کسے حاصل خان واجہ ملک قتل آں کہ 18ویں ترمیم ءَ شتگاں۔ مرچی اتکا شما 18ویں ترمیم ءَ چیا گلاہگا ئے؟ 18ویں ترمیم ءَ نیشنل پارٹی شتا۔ مرچی اتکا پاد کہ 18ویں ترمیم ءَ گوشے والی وارث انت۔ اڑے آ روچی ما واجہ ملک قتل اتاں، من و حاصل خان۔ تو نیشنل پارٹی بلوچ ءِ واسطہ سوچیت۔ تو گوشے ما سنسس نیلی، بلے بلوچستان مینارٹی ءَ روتے۔ اگر نیشنل پارٹی مہ بوتین، 2017 سنسس ءَ بلوچ ءِ تو حال دیست۔ مرچی تو نشتگے، تو گوشے کہ من بلوچستان ءِ اکثریت آں، ہمے نیشنل پارٹی ءِ برکتا۔ نیشنل پارٹی ہمے کارکنان کہ ادا نشتگاں، شش، سے سے ماہ کار کتا۔ برو واجہ اشرف ءَ را کسے جست کن کہ 3 ماہ توکا آئی ءَ چے خواری کتا۔ بلے نوں ادا ما بازیں سنگتاں نشتگاں، اے تپنگ اڑے ہر کس ءَ را گون بوتا۔ مئے مستریں سینئر تریں سنگت واجہ منظور اے کہ شمبے ءَ گون ایں گون۔ ادا تپنگ ہر کس ءَ را گون بوتا واجہ۔ اے تپنگ پہ برات ءِ کشگ ءَ گون نہ بوتا گون۔ تو چے گوشے؟ اگر ما بگوشاں تو 10,000 مردم پیدا کنے تپنگی، گڑا ما 1,000 پیدا کت کو کناں نیشنل پارٹی ءِ ورکر و بی ایس او ءِ ورکراں چے۔ بلے ما وتی چکانا، ما وتی نوجوانا، ما وتی کارکنانا تپنگ نہ دیاں۔ ما، مئے فلاسفی جمہوریت انت، ملک ءِ توکا عوام ءِ بالادستی انت، آئینی حکومت انت، پرامنیں جدوجہد انت۔ مئے دست اگاں دگہ چیزاں نرسی، ما ترا ایکسپوز کناں۔ تو ہرچون دا دیما روئے، ما ہمینچو دیما رواں۔ مول بخشی کشگا ما گنے انچو دیما اتکن۔ ما نیشنل پارٹی ہر کارکن ءِ کسے تحفظا کنن۔ ما ہر کارکن ءَ را نقص رسیتی، ما آئی تحفظا کنن، بی ایس او پجار ءِ گوں نیشنل پارٹی ءِ۔ تو مارا چے سمجھے؟ ما اے پیرسری ءَ کسے رواں وتی لوگا ننداں؟ ما بالکل لوگا نہ ننداں، ما عوام ءِ کرا رواں، عوام ءَ را منظم کناں۔ منی واجہاں، مئے سنگتاں گوشت، بازیں ہم ہمے یکیں گپا جی بس کئی کہ اے تیل ءِ مسئلہ مارا جنجال کتا۔ تیل مئے لاپ ایں۔ یا زمانے یہ بوتا مشکت و دبئی مئے لاپ بوتگاں۔ مرچی مشکت و دبئی کسے مئے لاپ نہیں، انو مئے لاپ ہمے تیل ایں۔ او اے تیل ءِ توکا انچو کہ واجہ جہماند گو، اے چٹے دیوکائی چٹ کیرا رساں۔ ہمے واجہ کہ مارا جب ہمے چٹ والاں دا بگیجی نا۔ چٹ نیشنل پارٹی والا نو نہ رسی واجہ۔ تو واجہ اے چٹ ءِ ما چین خلاف ہاں۔ ما وتی عوام ءَ را ادے یونین ءِ بازیں سنگت اگاں نندوکاں ءَ یقین دیاں کہ چد و ساری ترا نیشنل پارٹی و بی ایس او پجار تیل ءِ حوالہ شمئے مطابق ءَ گوں شما بوتگ انت، ما انگتا زورنے و بلوچستان ءِ ہر مسئلہ ءَ ما زورن۔ ما تمامیں سنگتانی منت واروں، خاص طور ءَ پنجگور ءِ، بلیدہ ءِ، زامران ءِ و وتی مرکزی سنگتانی درسینانی منت واراں کہ آ ادا اتکگاں، مارا شرپے داتا۔